جی السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں صادق آباد دے علاقے چ، وستی ٹوبہ موہاݨہ۔ ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، ساݙے سرائیکی خطے دا بہت بڑا نام، ملک غفور صاحب، جیڑھے کہ ایں دنیا فانی توں کوچ کر ڳئے۔ اور آپ ماشاءاللہ سرائیکی وسیب دے بہت بڑے دانشور، صحافی، ایکٹر، ڈائریکٹر، اور آپ دی بڑی ساری خدمات ہے سرائیکی قوم دی خاطر، سرائیکی خطے دی خاطر۔ اور اساں تہاکوں ݙکھیسوں اڄ انہاں دے جنازے دے مناظر وی ݙکھیسوں، اور اوندے وچ اساں تہاکوں ݙکھیسوں کہ ساݙے ملک دے نامور شخصیات اتھاں تشریف گھن آئن۔ اتھاں تہاکوں دانشور نظر آسن، اتھاں تہاکوں فنکار نظر آسن، سیاسی و سماجی ٻہوں ساری شخصیات اتھاں موجود ہوسن۔ اور ایں ٹائم ٹوبہ موہاݨہ جیڑھا کہ غفور ملک صاحب دا آبائی گاؤں ہے، اوں علاقے دے وچ اساں موجود ہیں اور اساں تہاکوں تمام او مناظر ݙکھیسوں، جیڑھے کہ ایں ٹائم جنازے دے مناظر ہن۔ اور ملک غفور صاحب جیڑھے ہن، آپ ماشاءاللہ بڑے نفیسانہ طبیعت دے مالک ہن اور انسان دوست شخصیت ہن۔ آپ دا سیاسی و سماجی ایک بہت بڑا قد کاٹھ ہے۔ آپ نے سرائیکی قوم دی خاطر، سرائیکی خطے دی خاطر اور سرائیکی لوگاں دی خاطر ساری زندگی جدوجہد کیتی۔ اے ناظرین، جیڑھے تساں تمام مناظر ݙیہدے پئے وے، اے انہاں دے جنازے دے مناظر ہن۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی کہ اتھاں ماشاءاللہ انہاں دے وسیب دا، انہاں دے علاقے دا، انہاں دی وستی دا، انہاں دی وسوں دے، مطلب، ہزاراں دی تعداد دے وچ لوگ ہن جیڑھے کہ انہاں دے جنازے دے وچ شریک ہن۔ اے تمام اساں تہاکوں مناظر، لائیو مناظر ݙکھیندے پئے ہیں۔ ملک غفور صاحب دے جنازے دے مناظر ہن۔ آپ دا تعلق ٹوبہ موہاݨہ صادق آباد دے نال ہک وستی ہے، اتھوں، اوں علاقے دے وچ آپ دا تعلق ہے۔ ناظرین، ملک غفور صاحب دی خبر جیویں ہی سرائیکی وسیب دے وچ پھیلی، سرائیکی وسیب دے وچ خبر آئی، تاں اتھاں مطلب افسوس دی، یعنی ݙکھ دی لہر جیڑھی ہے، او پھیل ڳئی پورے وسیب دے وچ، پورے خطے دے وچ۔ ہر بندے دا جیڑھا نا، ہر بندہ غم زدہ ہئی، ہر بندہ مطلب افسوس دے وچ ہئی اور ہر بندہ مجبور ہئی۔ یقیناً میں کوئی ایسی اکھ نہیں ݙٹھی کہ جیڑھی اکھ دے اُتے آنسو نہ ہووے۔ ناظرین، اے تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ غفور ملک صاحب دے جنازے دے مناظر ہن۔ غفور ملک صاحب آپ دا بہت بڑا ہک قد کاٹھ ہئی سرائیکی وسیب دے حوالے دے نال۔ آپ دے آبائی گاؤں دے وچ ایں ٹائم میں موجود ہاں۔ ٹوبہ موہاݨہ، جیڑھا کہ صادق آباد دے بالکل نال کر کے ہک بستی ہے، اتھے آپ کوں سپرد خاک کیتا ویسی۔ اے تمام مناظر تہاکوں اساں لائیو مناظر ݙکھیندے پئے ہیں، جناب غفور ملک صاحب دے جنازے دے۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ ایویں اساں کوشش کریسوں کہ اتھاں سیاسی و سماجی جیویں کہ شخصیات موجود ہن، اتھاں آرٹسٹ موجود ہن، فنکار، گلوکار موجود ہن، ساݙے ملک دے بڑے بڑے نام اتھاں موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ اساں انہاں نال وی گفتگو کروں اور انہاں کول وی ڄاݨوں غفور ملک دے بارے چ۔